قبول ہووے۔ میں ہر منبر تے بھائی جان آہدا رہنا، اپݨے ملک اچ پڑھاں بابا جی، ٻاہر پڑھاں، میں ہر منبر تے آکھے، جیڑھا روندا نہیں، او مجلس اچ نہیں آندا۔ صابر بھرا، جیڑھا مجلس اچ نہیں آندا، تیرے میرے حسین دا کجھ نہیں۔ میں آکھیا ہے تو سݨے۔ ساݙا کوئی مر جاوے، ساݙے قاضیاں دا کوئی مر جاوے، چاچا اقبال، سانوں کوئی نہ پرچاوے، ایندا مقصد انہاں دا قاضیاں نال تعلق کوئی نہیں۔ بھائی جان، جیڑھا مجلس اچ نہ آوے، ماتم اچ نہ آوے، حسین دے جلوس اچ نہ آوے، علم نہ چاوے، دا مقصد ہے حسین دا کجھ نہیں۔ جتنے میرے بھرا بزرگ ٻیٹھے ہو، او بندہ بے شک نہ روئے جیڑھا اپݨے جنازے تے نہیں روندا، پر اس بندے دی اذان منت پیا کریندا ہے، جیڑھا بندہ گھر نس آئے، میں کربلا پیا وینا، او کربلا پیا وینا، جتھے 72 جنازے رووݨ والی شام ٹر ڳئی ہے۔ ہتھ بندے گردن بنا کے آ ڳئی ہے، ویلا ملے میرے اکبر نوں روئے۔ سارے رل مل کے ہائے، اللہ تعالیٰ بھلا کرے۔ جیڑھا بندہ ماں رکھدے، جیندی ماں جیندی ہے، او سایہ قائم رہے۔ ماں ماں ہی نے بھئی۔ جیڑھے ماواں دے پتر ٻیٹھے ہو، تے جنہاں دیاں ماواں ٹر ڳئین، اللہ انہاں دے درجات بلند کرے۔ کائنات دی کوئی ماں نہیں جیڑھا پتر مریندا برداشت کر ونڄے۔ جے علی ولی اللہ پڑھنا، آ میں تینوں ہک ماں ݙکھاواں، بازار دا ماحول ہے، ہک ماں ہے، جیندا ہک پتر ہے، جیڑھا کلا ہے، جیڑھا رات بدل ہو رہا ہے۔ اوئے شیعہ، توں ہائے نہ کریں تاں امام زمانہ نوں کیڑھا چہرہ ݙکھیسیں؟ سجاد رات پیا روندے۔ چاچا اقبال، کوئی پتھر مریندے، کوئی تازیانے مریندے، کوئی طعنے مریندے۔ عالیہ سیݨ پتر نوں مریندا ݙٹھے، برداشت نہیں کر سکی۔ اتھے آئی ہے جتھے حسین دے سر آلی سانگ آئی۔ سانگ دے پاسے ݙیکھ کے رو رو کے پئی آہدی ہے، اکھ کھول سلام شہیداں دا کر، نظر بازار وچالے اڳے اکبر اصغر۔ ہائے او کُس ڳئے نی او تے سجاد دا ٻچہ۔ ہر موالے بی بی آہدی ہے، کدی ٹردا ہے، او ول جھڑ پوندے ملعون دے جلاب دے نال۔ جیڑھا شیعہ ٻیٹھا ہائے کر چھوڑے۔ ارمان اس ڳل دے، بی بی زینب پئی آہدی ہے، پیا باقر منتاں او کردا ہے، ہتھ جوڑ کے رسیاں۔ نہیں، نہیں، انج نہیں۔ جیڑھا بندہ ماتمی ہے، تہانوں اکبر دا واسطہ، ہتھ بلند کرو۔ جیڑھا ہے ماتمی، امام زمانہ دی کچہری اچ کربلا اچ علماں دے سائے تلے غازی دے پارت۔ بھائی جان، ہر بندے ہتھ بلند کیتے، جدوں حسین دا ماتمی آ۔ پیر دلاور شاہ جی میرا بزرگ ٻیٹھے، اللہ کرائے، ظلم ودھے۔ عالیہ سیݨ بھرا دی سانگ چھوڑی اے، اتھے آئی اے جتھے کلا پیا مریندا ہئی۔ پیو نال تھوڑا لاوݨ والی عالیہ سیݨ قاتلاں دے پاسے ݙیکھ کے پئی آہدی اے، میکوں کھا ڳئی اے موت تے بھراواں دی نہ ہور میکوں تڑپا اے، ایہو ہکو بچیا اے۔ جینوں سمجھ آوے، او میرے ویر دا سرکار نائی تھی نسا۔ میں مکائے بی بی دے ویݨ بلند ہوئے نا۔ آہدی کھڑی اے، مر ویسی نماز۔ اللہ گواہ، ماں دیاں منتاں سݨیاں، کڑیاں دے مصلے توں متھا چائے نا۔ ماں دے پاسے ݙیکھ کے عابد پیا آہدے، نہ کر منتاں۔ او توں کیا چلیندی ایں میݙے زخم ݙکھا۔ اے سید، میں تاں